Je m'appelle Khadija. Qu'est-ce que je fais? Je travaille. Où ça? À l'usine. Oui. Qu'est-ce que je fais? Je coupe les têtes. Des sardines. Avant, j'étais travaillé dans un atelier de confection. Oui. Je fais bitcoin, bicos, la finition, tous. Mais c'est loin. Très, très loin. Je prends deux autobus. Un autobus jusqu'à Rechnoir, un autobus jusqu'à l'atelier. Alors, je ne reviens pas dans le déjeuner. Je mange chez l'épicerie. Alors comme ça, toute la semaine, moi je fatigue beaucoup les indak. Alors je suis sorti avec le ramadan. Et deux mois après presque... Moi, je te parle, toi, tu regardes ici. Alors, je suis sorti avec le ramadan et deux mois après presque, je suis travaillé au centre. De la ville. Oui. Dans un usine de Chapanne. Tu sais Chapanne? Chapanne. Chapanne des chevaux. C'est pas les chevaux de tir, c'est les chevaux, les poils de la tête. La première fois, je vais chez le directeur dans son bureau. Il me dit, tu sais lire? Je lui dis, bien sûr, qu'est-ce que c'est que roi? Je sais lire de l'école jusqu'à le collège. Alors, il me donne le travail tout de suite. C'est très, très facile. Il y a deux boutons. Un bouton vert, un bouton jaune, un bouton blanche. Tarwa bouton. Tu appuies sur le bouton blanche et l'ordinateur et la machine fabriquent tout seul le chapin dans la bouteille. C'est automatique. Oui. Moi, j'ai un roi de mes frères.
il y a Abdallah, ils vont là-bas au zoo. Oui, là-bas. Là-bas. Alors tous les jours, ils voient le lion, le tigre, l'éléphant, le crocodile d'Inde, sa femme la danette, les chiens, le hibo. Pourquoi tu rigoles? Le hibo. Tu sais pas le hibo? Tu sais pas le français? Moi, je pense mieux que toi. Le hibo, c'est un oiseau. Oui. Après Abdallah, il y a Ahmed. Ahmed, il étudie dans le baccalauréat d'État au lycée. Il veut être pilote de la guerre. Oui. Il connaît Ahmed. Après Ahmed, il y a Jamal. Jamal, il est férien. Il est toujours à la maison, il est mangé, dormir, aller aux toilettes. C'est... Le soir, il entre dans la chambre de la terrasse. Il fume une cigarette avec du chocolat. Il a les yeux comme ça. Et en passant dans la parole, il fait la bêtise avec les voisins. C'est... Après Jamal, il y a Najia. Oui. Najia, c'est la tarwa. Après les garçons, les deux. C'est la les garçons, les deux. Najia. Trois, le garçon, le quatre. C'est le garçon. Najia, il c'est ma soeur. Najia, il n'est pas vil comme moi. Mais il est très, très charmante. Oui. Avant, il était travaillé vendeuse à Marja. Vendeuse. Pas ventouse, vendeuse. Tu sais pas le français, toi aussi. Tu sais, moi je parle en français parce que je suis nul en arabe. Alors il travaille à Marjan, mais le chef il l'a sorti. Pourquoi? Et il l'a dit ronge. Et le chef. Fait des bêtises. Fait la main comme ça. Et Najia, elle est straquette. Elle est déraquette, comme moi. Alors le chef, il l'a sorti. Parce qu'il ne veut pas. Maintenant, elle est tranquille. Elle travaille coiffeuse dans un salon de l'esthétique. Tu la connais aussi. Tu connais toute la famille, toi.
fait la manicore, la PD, corps, le brochet neuf, le séchoir. Tous. La cire. Pas pour moi, hein? Moi, j'aime bien les hommes d'origine. Mais il n'a pas la chance avec les hommes. Ah oui. Mais il est dangereux, les hommes. Hein? Demande-moi après les hommes. Il vient. Et il te dit comme ça, tu lui dis le mariage, il va chez lui. Tous la même chose. Mais moi, mon copain, il est très, très gentil. Et il s'appelle Mustafa. Oui. La première fois, je l'ai rencontré à Moulay Ibrahim. Oui. Tu le connais aussi. Oui. Mustafa, il est très, très, très beau gosse. Oui. Tu sais, il ressemble à Rodrigo. Oui. La même chose, tu vois Mustafa, tu vois Rodrigo. Tous la même chose. Le nez, les yeux, la bouche, les oreilles, les mains. Tous la même chose. Seulement, lui, il est Rodrigo à la télévision, l'autre, il est Mustafa marocain. Oui. Parce que Mustafa, il fait toujours un comparison comme ça. Oui. Il se habille avec un pile, un jacket de cuivre, un jean de la vie et un spadrille Nick. Nick. Oui, c'est très cher la Nick. Très, très cher. 1000 dirhams la Nick. 500 dirhams à la droite, 500 dirhams à la gauche. Tu connais aussi? Oh, tu connais tout, hein? Tu n'es pas moi par hasard? Oui, Mustafa, il a un moteur. Un mobilite, là, un mobilite. Oui, toujours le dimanche, on va au cinéma d'Antes. L'autre fois, on a vu le film La ville et la bite. La ville, il aime la ville, il aime. Ouais, tu le connais aussi. Après le cinéma, on va en parler, on mange casse-croûte, on parle sur le mariage. Mais Mustafa, il est malheureux. Il dit que moi, je fais bonjour avec la main simplement. Il va faire bonjour avec la bouche. Ah oui. Non, mais je ne peux pas l'âne. Bonjour avec la bouche. Comme dans le cinéma, l'âne. Le film travaille. Et tous les couples de deux personnes, il est bonjour avec la bouche, là-bas, bonjour avec la bouche. Il ne voit pas le film. De l'écriture jusqu'à l'écriture. Bonjour. Ça aussi, tu es un peu.
R ici, hein. Pas de bonjour avec la bouche. Attention. Je vois beaucoup de foulards ce soir. Comme moi. Après casse-croque, on va. Mais Mustapha, il veut faire bonjour avec la bouche, hein? Moi, je lui dis après le mariage. Après le mariage? Après le mariage? Après. Oh oui. Tu fais bonjour avec. Est marié. Après le casse-croque, on va dans le café. Ah, dans le café, il y a la musique. Il y a le marbre. Il y a des fenêtres. Les gens gentils. Il y a une bonne ambiance dans le café. Mustapha, il prend toujours un jus d'orange de banane, un jus d'orange de pomme. Moi, je prends toujours un jus d'orange de simplement. Je pince le monde. Pince le monde. Pince le pomme. Ben. Coca-Cola, ça. Après, le dimanche l'autre, on va à Cascade. Ah, c'est si Cascade. Il y a la forêt, il y a les arbres, il y a les rêves. Pas beaucoup les oiseaux. Il y a le ruisseau. On ramasse les escargots, les fleurs. On mange l'herbe délicieuse. Ça écoque avec lui. Mustapha, il est très heureux. Il va dans un arbre grand jusqu'à le ciel. Il dessine un corps. Il me dit, ça, c'est ton corps. Il va dans un arbre l'autre. Il dessine un autre corps. Il me dit, ça, c'est mon corps. Et il met la flèche. Ça, c'est la mort. Moi, je explose avec la joie. Je pleure à larmes de chaque yeux. Je me assois sur la terre. Et Mustapha, il vient. Il se assoit à côté de moi. Il me embrasse. Sur la tête. Calac. Après le mariage. Il me dit, Khadija, toi tu fronces très très bien. Comment tu fais? Je lui dis, c'est très simple. Je regarde la TV5. Ikhwani, salam alaikum. Ikhwani,
السلام عليكم شركة نوار سينوار هي بلو ديسبوار كتختار لكم اليوم انتو جديدها جديد انتو صحي ما تبقاو في المحلات فاخرة انتو جديد حمد الحارة تشوف سرعة الرياح بلا ضغط هذا الشيء كله يمكن يصبر لكم عام الزمان المكان المسطة تقرر مجرون انتو جهة عندنا انديدات كي نروح حقيقه وخير وغير محتم المرسي مع اخويا اربعه ديال الشوكه من شتمه ديال شوكه تبان تقدروا تشوفوا تبان انا نتقال نتوما قولوا الله علم انا نتقال نتوما اش تقولوا برومي شوا باش اخويا باش نحط في البحر في فاتك جبت سبع تاع ديال نروح جريبه الدوله باش نشري شوف دليل برهان الموسكي باش مزرب نعمل هاد الانديدات ولا شخصيه اخرى من زمان اخر ما كان اخر برومي شوا غالي شي شويه كيجيني شي شويه من الشرق ولكن اخويا باش ما تشريش الحوت في البحر شوف بعينين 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 عينين لا مبصرين غير على مسكين تمام مازال عمل جريبه الاولى باش اخويا تشوف الحوت في البحر كيف تجيب تجي بكره نتقلد انتم تقولوا دير التجربه الاولى اخويا باش تشوف كيفاش نوصل غنعمل هاد الكذا فهمي شخصيه اخرى من زمان اخر مكان اخر برومي شوا شوف بعينين معكم عينين عينين لا مبصرين غير على مسكين تمام مازال البرومي شوا بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. نتناول في موضوع درس اليوم كتاب أمجاد الأعراب في الذهاب والإياب إلى عين الذئاب، وهو لمؤلف أفطح بن بعجق البوري. ولد في قبيلة سرق زيد ولقب نسبة إليها بسراق الجيد، ويحكى أن هذه القبيلة كان يحكمها رجل يدعى عنكر، عرف بإخراجه من البدو العرب للزيت العنكورية. كما يحكى أن أفطح بن بعجق البوري قد نظم قصيدة شعر في حق عنكر الذي كافأه بمئة ألف دولار وتأشيرة الدخول إلى الأندلس، حيث مكث زهاء ثمانية قرون من عهد انتفاخ البطون إلى عصر البقر المجنون. نفي بعد ذلك من طرف الإفرنج إبا لحكم إيزابيل الكاثوليكية إلى نوميليا، حيث نظم قصيدته المأثورة وهي تحت عنوان طريناه أخضر. تقول القصيدة: فوائل البطائط تعشلجت بصائلها، فخرشف الخبيز بالمطاعش قزيون، على تقوق الشفرجل حرائرة، وبالتدلح نعنعت الدكوك شرشر. أجباح الفناء بالمستعسلة سكرا بين لحس ومص تدل الشكاريط المحدد. فيا زمان الرجيز بالكوكبة تلسقا، لم يعد تجرعك إلا سردل من أحكاك وأدب. تلكم الزرائد طليناها اليوم أخضر، بما سرقها الأسلاف منا خربقوا وزربقوا. هلا أخويا ما جاش قدك، ما عجبكش، ما بغيتيش، نعطي خويا الدوزيام شوا. شوف بعيني اللي ما عندهم عينين عينين راهم مبصرين غير على مسكين تمام مناسبة خويا، نعملوا التجربة الثانية هنا. أنا نتقلب أنتم أش تقولوا؟ دوزيام شوا The best of the far west. السلعة الأمريكية اللي مستمد Made in USA. أنا خويا نعملوا التجربة الثانية باش تشوف دليل البرهان الموسكي باش نزبط غنعمل هاد البيضات ولا شخص اخر مزبط ولا اخر نتقلب انتوما اش تقولوا؟ دوزيام شوا ما بقاش ما بقاش ما بقاش زيرو تخير. شوف عندي اللي ما عندهم عينين عينين راهم مبصرين غير على مسكين الثمن مناسب. افهم
Defeated! Yeah! Yeah! Our song for you tonight! Our song for you tonight! Casablanca fast food! We're going to be here once more with you, of course. So, المغرب وإن شاء الله مش هتكون آخر مرة.
الأغنية اللي هتسمعوا لحنتها وأنا جاي في الطيارة. لما غنيتها في طيارة طعم طيارة بحاله باكة. حتى إنه في مضيفة أغمية عليا عشان تاخد هوا خدوها برا الطيارة. لازمتني أشكر الجمعية اللي أصرت على أننا أغني في الحفل ده، الجمعية المغربية للبزنس في الذوق الوطني. وعلى رأسها الواد شفار باشا. معلش أنا بتلخبط كده في كلام عشان حاطط في دماغي حتة شربات كده يعني. معلش. لا يا ربنا يحفظكوا. الشربات بتقولوا لها إيه؟ الروج. ده بيعمل عمايل النعمة. معلش بقى عزمني عليها الواد شفار باشا. لا يا واد يا شفار. معلش بقى. وانتوا حلوين كده اقول لكم على حدوته عرفتها امبارح وانا في مدينه الرباط في اسبوع الفرس. كنت قاعد في المدرج لما جاء واحد من المسؤولين طلب مني ان انا اعلق الميداليه للواد اللي فاز بالمسابقه واديله من عينيا. قمت اتلخبطت عشان الهباب البنيه اللي حاطط في دماغي علقتها للفرس. انا الفرس خدني من دراعه وبسي رايح فيا بوش كده. ريزيت هزقني كده يا حيوان. انا ما اسمحلكش. انا هتصايع بتاع سجون انت ما تعرفنيش. لا والله انت فاكرين حتة الغلمان اللي تروحوا تجيبوه من لبنان؟ لا انا هتصايع بتاع سجون جدوه فلوس ودولار. لا والله انا واخد على خاطري منوك. انتوا عندكم فنانين يا تسمعوا فنانيكوا يا تسمعوا فني اصيل زي يعني. ماليش بقى يلا بينا نفرفش ونبقشش على البقشيش. هم بيبعبعوا وانتوا تسمعوا، هم بيرجعوا وانتوا تسمعوا، هم بينطحوا وانتوا تشبحوا. حرم عليكوا تسقفوا وتشوفوهم تتلفوا، حرم عليكوا تسقفوا وتشوفوهم تتلفوا، عليكوا عم يخرفوا وأفواهكوا. هم بيبزنسوا واحنا بفنسوا، هم بيرفسوا واحنا بقفسوا، هم بيرقصوا واحنا بنرقصوا. تلفزيون قوم الكوم عم تغنوا زيه، تلفزيون قوم الكوم عم تغنوا زيه، من فلوسكو تدوه مالكوا بيوتهم بالدولار بالدولار بالدولار. فنى ليكوا عالبلاط، فنى ليكوا بتاع شوكولات، فنى ليكوا عالبلاط، فنى ليكوا بتاع شوكولات. عم تدفنوهم وتكرموهم، عم تدفنوهم وتكرموهم، واحد ورا التاني الله يرحمه. حرام على خير. دوزيام شوا نعم لا جوج قال دوزيام شوا. انا نتكلم لك انا خويا ما عجبكش ما جاش قدك ما بغيتيش زلو تخير. شوف بعيني اللي ما عندهم عينين العين اللهم اغفر للاغلى على مسكين تمام مناسب العمل خويا التجربه الرابعه باش تشوف دليل البرهان من موس كيفاش مجرد غنعمل هذا النظام تكون شخصيه اخرى من زمان اكرم الله الله اكرم الله اعلم. ها هو زلو تخير اخويا. ها الكاتر يمشوا. ها هو ميد ان موروكو. فابريكي أعوكشا مارك
مارك يعني مارك بالفرنسي ها بالنسبه لكم توجوا عطاني الاقتصاد الوطني انا اخويا بالنسبه لك واتي كانت فيما تجي تلقى القصاريات طوبيسات الترطوارات هو الكاتريام شوا لا غنى على مسكين عملوا تجي برا باش اخويا تشوف الدليل البرهان المسكين باش مزال من ذاك تراهم ما كان اخرى تقام كما تقولوا الكاتريام شوا انا اخويا شوف عيني اللي ما عنده عينين ايوا لي شوف الله يخليك اللي ما لابس مزيان ورد ديكور راك عارف خدمتك بعد ما نديرو ليه يلا خويا يلا باش نبداو البرنامج خلاص ملي نشوف شوف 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 يلا يلا صافي يلا خويا يلا الوليدات القدام مسح ليهم هكا هكا يلا يلا عافاك حاضرين احناء الاحباء ما كنبانش حنينا ياك الباشير انا ما كيناسبنيش نجال في الغدا كنقولها ليهم ديما شوف هذا انا شهادي ماشي ديالي عاد سقطها ليا بالحرام دايره لي السابوطاج هاد الكوافوره شوف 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 يلا يلا خويا مشينا ها هاكا خلي لي الكوتي ديالو الباشير تجبد علينا الصداع الله يخليك يلا خويا يا صافي ويلي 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 لا حانا غير جيت الشهر والله ما كان عندك المعارف لا طفرتي يلا خويا جينيريك ها صافي مشينا يلا دير جينيريك عندك أحناء الطفال الصغار مرحبا بكم في برنامجنا تيران الأطفال وتيران الأطفال والله ما إن هذا برنامج واك واك على برنامج ونسيو بسرعة نتعرفوا على المسترشحين الثلاث ومع المسترشحة الأولى زيدي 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 الهلا زيدي زيدي يلا كما وصيتك ملي تدخلي غادي دير تحية للجمهور وغادي تقول الاسم ديالك والمدرسة فاش كتقراي ايه شوية عليك يلا سيري دخلي كيفاش بيبي واش هضرت بيبي هذا زيدي دخلي لا باغي تدخلي من ثلاث يلا بلاتي نصوبك الميكرو هاك بلاتي ها بلاتي يلا هيك شوية ها ديرك نو هاك داك يلا سيري ناري
بنتك؟ انا انت اش بسميتك؟ اش بيتي السكويلة سوعان. مرحبا بك سعاد، مرحبا بك تيرا طفا سعاد. منا شنو ملي تكبري ان شاء الله شنو تريد المستقبل؟ ملي نكبر بغيت نولي مجاوجة. لا مزيانة ربط أسرح زي يمينة شنو طلع عليك، شكون اللي قال لك هاد الفكرة العجيبة الغريبة؟ واللي قعدها ليا. أهلا سعاد، ديال واحد يسمع الوالدين تبارك الله عليك سعاد. واخا سعاد قول لنا كيف كتقراي؟ أنا لا أنا كيف كتقراي سعاد؟ كنقراها في المتوسط الأول ديال الابتدائي التالي. فوش آليف طابق خمسة قرب الكنيف. رقم تسجيل 10,010,120 مؤسسة قلفون أزرق من حضانة الرب ابتدائي ثانوي عالي ماجستير دكتورة الدولة شومار سيدوما غاش من شومار غاش من شومار خيل علم الشومار صباح الله الباشير الشوماج زيد المقيمة الخدمة غير بزاف زيد البدان يلا مصيبة مع الكارثة. يلا قولي قولي شنو غتغني الطفل الصغار؟ غادي نغني واحد الأغنية أنا قلت لك بغريرة عرفتها أغنية زيدي غني زيدي يلا داي واخا نبدا ابداي واخا تحية وفاء إيراقية وفاء تحية ما فهمتش انا هاد الناس باش كيجيبوا ولادهم البرنامج بلا ليكوش. ترى ما كانوش ليكوش غير اللي كان سرويله طرف ديال الكومه طرف ديال الخاميه شي بانطوفه قديمه شي حاجه. كملي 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 الأغنية. آخا اقلع يا وردة ايش حاطي اطلع
مشات ليا شكرا على
المستشرح الثالث. يلا زيد زيد قولي لنا سميتك. Je m'appelle Sidi Ahmed Ben Jeloun Saddam. Comment tu t'appelles-tu? Je m'appelle Sidi Ahmed Ben Jeloun Saddawi. Allah يجعل كل شيء مبارك ومسعود. ما عليك. وهذه راه ماشي سمية عندك، هذه راه الهاز. زين. زين. أحمد اسمك؟ نو. Je m'appelle Sidi. ونديروا لكم القبة ونجيبوا الشماع. أزيدا أزيدا. Sidi Ahmed, est-ce que tu peux nous trancher une sanchon? Est-ce que tu peux nous trancher une sanchon? Est-ce que tu peux nous trancher? Est-ce que tu peux chanter? Ouais. Est-ce que tu peux nous Est-ce que tu peux nous chanter une sans chant? Est-ce que tu peux nous chanter une? Et après, je suis le pisser. Le mardi, je pipi dans le lit. Maman dit, je te vois, je te fais un didi. Papa dit, hey, oui, il est l'heure de lit. En janvier, février, je pipi dans le lit. Maman dit, je te vois, je m'en vais. Papa dit, le trago a mis le ravi. Voilà, c'est Sidi Ahmed Ben Jeloun Saddawi. ومع سؤال أول وهو موجه للمستترشحين الثلاث، ويقول سؤال أول: ماذا نسمي الحلزون الذي يخرج من بيته؟ قلت هذه تلقى في ترجمة. يلا تيك تاك تيك. الباح الباح سقط علينا. طبعا بعقلك زعما.
المعموله صفر نقطه للجميع. اعطيه البشير 10 نقاط ليه و30 نقطه ليا. السؤال الثاني هذا هو قلت لكم قلت لكم وقلت لكم تجاوب وجه التكوين المهني. قلت الله ما تكوين المهني ولا لا فاك يلا زين. السؤال الثاني علاش البنانة عوجة؟ عطيتكم بنانة واحد ترزع لكم في الركاب إن شاء الله. علاش البنانة عوجة؟ ما تقولوش ليهم علاش البنانة عوجة؟ ها؟ حيت صفرة. وما الخرق ماشي عوج. البلل علاش البلل عوجة من دا السنسول. أعطيها 50 نقطة شتف عليهم شتف عليهم هلا هلا زكريا هذا مقرينه. عطيه 40 نقطة صفر نقطة هنايا. والآن نمشيو السؤال الثالث وهو يتعلق بعالم الحيوانات. عالمي في الكاميرا الباشر في الكاميرا في الكاميرا اش قالك راسك ما تصحح اليوم قدام الكاميرا؟ ها؟ اش شغلك؟ باغي تقول لي علامه؟ واش شوف المروش؟ خرج لي عيني قدام الكاميرا برك يقول بعلامي. والله إلا قال لك بعلامي قد هكاك خرج عيني هكاك قول لي بعلامي. باغي تقول بعلامه؟ برنامج هذا نقول فيه اللي بغيت نسموهم الاخر محرشينك. والله إلا قالك بيا علامي راه واش الشرايبي هذا ماشي العلامي. وشوفي المراوش سكوت صافي صافي حيد عليا. والله يا بوري بس كنت نحط معاه بالمزيان. سكوت سكوت نوضو قعدوا رجعوا له يلا يلا رجعوا له خلينا انا غن حي اعطيني ديك الاغنيه ديال الوداع تشوف حنا حيد عليا هاد الشوكه يلا صافي. ما كاينش اللي يتصور معايا اللي بغا يتصور معايا 400 درهم ميكي ماوس. جالو انا غادي نصطح انا غادي نغني وانتم غادي تصبحوا ديروا الراب وركلوا بعضيها السماء. جالو مزيان تبارك الله اخ ولدنا ما توحنا الصباح الله. جالو رجع داك العواد شوف هذا هات هات تاد فروم تاني هو سلطة من هنا شو عينيك يقول له والله العظيم لا تكرفيس هذا تكرفيس كده هذا ديال المي كده برنامج ولا مريد به لا لا شو الله والله يا بوش واحد يضرب لي الصباط ديال السبونسور تشحط معاه. هاي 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 لا تخويا فوتني الغطاء بلات سبحة السنسور طلع لي من هنا وعصاب وكا تديرو فيه غادي يطلعوا لك السكر والملح والقرفة وتولف راس الحانوت. سكوت يلا خويا بناتي احبائي الاحناء الاطفال الصغار والله ما سخيت بكم. والان مع اغنيه الولاء. لا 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 لا
S'appelait fautivement le Kondo. Je déclare la naissance de la République démocratique du Fundu. Vous remarquerez avec moi que dorénavant le changement est radical. L'ancien président, ce sanguinaire, s'est autoproclamé lui-même tout seul président. Quel manque de démocratie! Quel manque, quel abus d'égoïsme. Moi, je ne commettrai pas une pareille erreur historique. Je ne m'autoproclamerai pas moi-même tout seul président. Je vous déclare, vous, mon peuple. Chers frères qui regardent, chers ceux qui écoutent, le jaune ayant été la couleur nationale de l'ancien régime, il n'est plus question de planter chez nous des bananes. Et en guise du soutien culturel de la nation, on plantera à la place des bananes des aubergines. Fundulé, Fundulé, il a été démocratiquement décidé que le drapeau de la nation soit bleu, blanc, rouge, vert, orange, cache, marron, gris, etc., etc. N'est-ce pas là un signe significatif de démocratie? Fundulé, Fundulé! La révolution est une chose très, très sérieuse. Et pourquoi il vous serait désormais interdit de rigoler dans la rue? On est dans les toilettes publiques. Qu'est-ce que ça veut dire, ça, rigoler dans les toilettes publiques? Encore moi, dans les trois bis qui circulent dans ma nouvelle capitale, Ngourouba. Fondoulé, Fondoulé. Dorénavant, nous nous habillerons comme de vrais Fondoulés. Et l'accoutrement qui sera de rigueur dans tous les établissements étatiques sera bien entendu notre chère tenue traditionnelle, le torse nu. Cette loi s'appliquera bien entendu aussi bien aux hommes qu'aux femmes.
fait chaud chez nous et la chaleur ne fait pas de discrimination sexuelle. Nous n'utilisons plus l'ancienne monnaie de l'ancien régime, le piston Koundou. Et dans un mois, vous verrez circuler notre nouvelle monnaie, et fierté de la nation, le bakchich Koundoulé. Notre bakchich sera aussi valorisé que toutes les devises internationales. Notre valeur, notre bakchich sera d'une valeur de $30 vendu. Américaine, monsieur. C'est pas la peine de le dire, ça va le griller, monsieur. Ça va. C'est illogique ou c'est. Figurez-vous que j'ai de l'esprit pour vous tous. J'étais à l'école, moi. Et bien sûr. $30 22. Américains de chauffer, nous n'aurons plus aucun complexe des Américains. Si les Américains ont été sur la Lune, nous, on ira au soleil. Au soleil. Ah, c'est au soleil. C'est pas la peine de le dire, ça va nous griller, monsieur le président. C'est la jugeote, là. Moi j'étais à l'école, comme je vous disais. Et là-bas, dans la douce en plus, à l'école, là-bas, dans la douce, c'est des racistes. Des racistes. À moi, Foundoulé, rentrer dans l'école, elle m'a posé la question suivante. Elle m'a demandé, à moi, Foundoulé, où se trouve la neige? J'ai bien fait travailler ma jugeote. J'ai une jugeote. Et j'ai répondu. Dans le frigo. Alors, si vous avez peur d'être grillé, pardon, si vous avez peur d'être grillé en partant au soleil, vous n'allez qu'à y aller la nuit. Foundoulé, Foundoulé. Nous imposerons le visa dans tout état qui se respecte. Nous imposerons le visa pour toute personne désireuse de se rendre chez nous, y compris les oiseaux migrateurs. Les hirondelles. Hirondelles, moineaux et surtout les gnous. Hein? Des gnous qui nous viennent dans notre brusque période d'accouplement. Je leur dis d'aller faire leur cochonnerie ailleurs. Votre brusque n'est pas un bordel de merde que tu sais se faire niquer ailleurs. Donc vous dites, allez, la chèque, à la magasin de chèque, et à mon dos, allez, vous me déterminez, nous. Mes enfants, les avoir gardé sa sérénité avec ses gnous. Foundoulé. Nos ennemis boycottent notre café. Pourquoi le café? Eh bien, parce que le café est noir. Eh bien, notre café, nous allons le boire nous-mêmes. Jusqu'à l'éveil total de la nation. Ainsi notre
tapis sera ouvert 24 heures sur 24. Vous nous l'avez. À moi, les ennemis du renouveau et du changement me traitent de rebelle. Et moi de rebelle. Tu ne connais pas cette bande de voyous qui errent dans la jungle, qui ne vient dans la ville que pour manger les policiers. Manger les policiers. Vous savez combien ça coûte un policier à l'État? Sans prendre ainsi au mobilier urbain. C'est du sabotage. Vous savez combien ça coûte un flic à l'État? Eh bien, ça coûte la peau des aubergines. Fondulez. Notre économie souffre, comme vous le savez tous, d'une douloureuse diarrhée fiscale. Mais nous allons rétablir tout ça, nous allons durcir notre économie. Nous allons effectivement la constiper. Fondulez. Je sais que vous êtes assez d'apprendre à chaque fois un élu national après chacun des 36 putsch qui ont secoué le pays pendant 4 ans. Mais je vous garantis que le mien est le meilleur. Parce que moi, je vais vous proposer la mélodie et à vous de mettre les paroles qui vous chantent. Mesdames et messieurs, l'hymne national de la République démocratique du Congo. Restez assis. Je serai toujours debout à votre place. Ah!
هاي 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 أوعد. السلام عليكم. وفي الليلين والضرعين لا مالك الحب سيحوني يا ولد لا من القلب سوامش. أنا لا عليك. السلام عليكم. ربي خلينا نمشي نتخلصوا في الوسطى. راني جاي نتخلص هنا في الوسطى راني محل. إلا كيش تجي نتخلص على ودني كانت ركبت عليه فكيرة ديالنا ندوز شي الله نجي. ولكن الدار ديال الوسطى واقيلا شادة. وكيش تملى كتسد الوسطى كنحلو حنا. وملي كتحل الوسطى كنسدو حنا. ومني كتبقى البوسطة سادة كنبقاو حنا. جمعوا الله يهديك. أخرجنا قالك جالس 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 قال لك جالس جالس واش خالتك ولا عمتك؟ لا تفاهم موضوع خالتك جالس جالس عمتك تحيه خويا خويا فيها قال لك جالس جالس خذ عمتك ولا عندك انت جالس جالس وعندك جالسه جالسه دو غاره ما ولا ايه اشوفها انا ديمش المياه راني عندو واحد انا راجي معاه اجي يا فمو قوم جابني هنا الصباب الدوجاج
عندك نور ربو جيت السيمانة صار لنا تنقدو غير بالجلبانة ديال الحب ديال الحب بحال ما يشاور بحال هيش واحد يكرش شويه كما قلنا قبيله كنخلي لعب الله يجزينا ونجيب حقنا لا تولي عندنا الضاله هنا في الجزيره سي مارمي اي الحلفه الحديد والكياس وكلش وصلنا لبورسعيد كان نهار العيد لبسنا التوني جديد داروا لينا السهرة غنات امي كلثوم امل حياتي طرح ولا منغوم الميزان ولادي الكوماندار يشوف وسط القريدية حنا الدوزية محلوف الشتف بالعسرية المحيا كتصرصر انتوما جوج قميستو جبريه دير عقلك دير عقلك مش هذا وقت المحيا انا الله يهديك اترجع المحيا كتشرشر سربيسان التفاح اختي الحب برقد حتى صبح الصباح عجبنا للسربيس كي السماء والماء قناة الشاويش مكة الموت والرعمة أتقاود نعمة الحل نصراني والمسلم الحملة تبوش طاح علينا الضيم أدخلنا الباسي فيك خدم فلوس بانا شهر ديال الفريق كشوا العبانة وصلنا للندوشي بنادم دار الصف سلحونا في الحين خوك ولا تعفر وترى مع الدخلة خصنا عويجنا مولا لا إلي عجب ليش في هاك البلاد ما كيمشي لنا اش تعدو بطيح بالكشكوشة اش احنا طيح عدنا الرحمة ما طيح عدو منعلا الجوش عدو مقدو منيمي ما يطيرش ما يطيرش ينطو عبر الله نقول لك هكا هكا انا قلت تقول الله علي خرج باب واسع خرج باب واسع المن مش عبوش علاش يتوضاو بيه حقون انا يصليو يصليو لا يقولش انت هما صلاتهم مش كصلاتنا هما حتى هما وقفوا ديرو يقدروا الغلط ايه يحوم ما ياكلوا يعطيو المهم عمرك شتي الدروبه سير تاكل في الميرنا القليه عجيبه معاك حق مولا شوف انا شوف حق مولا ولكن هذا الشيء اللي نعاود لكم درك راه من بيت تحولت لندوشي من حدا سويسرا هما كانوا جيران هما خوت هما ناس بوهم واحد مات بوهم ناس يصدع لحدادة بالحدادة جيت يا لومان لومان حاولت لندوشين هوك اتولد حج ايه لا شي هما هما لندوشين مين هما مين من ذاكرة ونصهم من ولاد حليش وهذا الدوشين هذو الضيع عمرها دار قداش هما قدو شحال في عمرك
بلاد العلوه 70 عام شحال والد 17 الله يعلم ايه شحال في عمرك هما تهني الناس انا اللي طلبوا كي الدنيا تسلم العلوه خلينا ندوي واش وين يا ريت خرج عينيك ديال الجدار من انت باقي ما عشتيش هذوك تصدروا ترقدوا دوزت الشهور على البوليا شارو جان تروازيام قالوا ما تركوا لساعة كارن ديزنا في أولى اللي جو إترانجي فرانسيس كنا تخلصوا من المينيستير دي زافير انديجين عنقول لي واحد مدى يهن في الدوغول من هنا في الدوغول ومن هنا في الدوغول من هنا مغوبش وهنا يضحكوا ويضحك هنا نهزروا أخلطنا كنت نعش أنا وكنت خايب أنا كنت خايب أنا كنت خايب لا لا وكنت خايب وكنت طويل صغير أنا كنت واشم هنا أتنسي تريسيتي الليلة اللي نعش أش لا كل ترقد صافي أنا ما كنتش خبري جات مت وخرجوا تصويرتي فلا في جهاز بي 36 ديالها ضحك وتحسن وكتزين ايه كتزين ولكن كتخايب انا جات خباري مت جا كاع عمري ندور عزاو الوالده يا اللي جاب سكر يا اللي جاب شمع يا اللي جاب فاخر يا جاب الحزاز ديال الراديو عقبت الاخبار من لاوطا جايه حق ابو حميد باقي حي عقبوا مالي ندور على الوالده عقبت لهم سكرهم وشمعهم باقول لهم ديالي قلت لها داش علينا فهاد الديره ديال البوشين انا كنت نطير مع الطيور نقول البلاهود ونطلع لك صعيب انا لانه شي اللي ما كنت بطلت نشرب معاك اي ولكن قد نطلت اجيب لك حزيرتي كانت الكوفه غاده تهز الكلال هذا ما عرفتي باش تبليت امي مكيت بليسيت شدوني الكاميكاز كتفوني بحبل قتلوني بالتغزال ركبوني على بغل داروني الضوء الحمر معاه الداجينة الصليب الأحمر كبدا الحنينة داوني عدهوك شمين بانيك لدلوشين دليهم في الحين طلقوا البريزان يا حي في استاديالو ضربا قدامي قد يدي مان باش يحلفوا بانيك لدلوشين على ما جاشت معايا
هذيك ديالنا نمشي نفمو. قال لي باش قلت لي والله الا عاد الشيطان راني مشارك مع فرنسا في فرماج ونقول لهم واش واحد يولي كيري في راسو. حياتي يا حياتي يا ما خل ابكى ما نسيبش السي وكشمين ما نجبرش. أعطيني واحد دار لي عدوم هذا سمي البلاد فوقس سمي على شي وحده عندنا منه على سمي البلاد على القاع معقول بلادي صح العمل سمي ملو هنا في نوجي درية كيشدوا البولونات بيدهم هوك شمين اللي بكى اللي بكى هاك اللي لا عمره ما بكى لا علم عقب دار لي بريزانيا عمي عمي ما بغيتش قال لي نزيدك 400 درهم عليك شي ويشريني ويلي ويلي 400 درهم كل قال 420 شوفوا دارني عامين بريزانيا حتى داروا كابيتولاسيون سجل فوق عقبة فرنسا جابنا في واحد البابور ديال الحامض كيشغل مرقدين اخلطنا على البلاد كاع رزيق اللي عطى ربي حطيته في الكانتينة ديال مدام كاتينو كتشرب انا انا كنشرب بحال القرقارة من جافة وملي نشرب نعود نضرب كنت نضرب بنادم اللي جبرت نصوب واحد اللي بان تكعل كوطوار كي جا واحد يتلوغ من ورايا تلفت شديته ديك الشدة اللي شديه حطيت فمي على عينو صار تاني هذيك الديره دازت علينا كاين اللي خلا فيها رجلو كاين اللي خلا ودنو كاين اللي خلا كان لي قصايم كله وهاد الدوزيام ديال شكون نعوضها دوزها سيدي نعوضها واحد لهبين واحد مدوخ بدوك شي جعاف يقولوا لي الحاج مختار ياكلها عرفو عرفو شحال ضربت انا وياه في السباسه كان يكمي كان يكمي شحوفة كان يبلي مسكيرة الحانو ديالو باقي يضربني من لهنا صعدة تعفى عليه الله نهار حج مابقاش يكمي هو هاد هيكلير منو صابي يهودي أبوه منين؟ منين؟ من شاليغان أمه منين؟ أمه تسمى من جنجيما هو اللي كان كيميل علينا هذا اللي مرة ما يصليوش عن النبي حبسونا واحد الليلة فوق واحد الكودية 15 يوم والبالون تستخدم فوق راسك تقطع كل شيء لا ماكلة لا شرب ولينا نتحددوا عام على طول هاك نتحددوا كاين اللي صبحوا زراق على القصر انا ركبت ولاد قدام راس المعلوم عيني وشاي ومشيتي درك الجوع يا خويا يا حرقة يا حبيبي درك العطش لقيت فمك الشتاق عاد جاي تسرق ما تجي في الكانتينة واحد يقولوا لي كبر مسكين مول ترانسميسيو حق مولا لا لا دار لي شاد لي ترانسميسيو الو اي ايشي دوموند لابا Sans téléphone, sans munitions, quand tu passes la grenade, dans les mains méchants, la française, qu'est-ce qu'il est faux? Le garde à fond, tu vois? T'as
ليه بالمعقول هو عبروا الدنيا اللي قالوا لي يا ما ذلك تتعرف الحاجة نضرب على نفسك حق مولا أنا إلى نط مرت في الغيس وطلت راسي بالريش ديك الوقفة اللي وقفت فوق الكودية خلاو بلا غير مش طايرهم قالوا من هنا دازوا لعيما خافوا تتخيل انا تتخيل ايوا كانت الصحة وكنت طويل درت لهم الصحة ما كاروسري شوية ولكن ما دار باقي نحيلا لا بغيتي الجود نجيبو منه ما عليناش خرجنا من الجنابة أخلطنا لواحد المدينة خرجنا فانكور أخلطنا واحد المدينة يقولها ساليس بحدالة ديال فرنسا مع الأليمان إيه ساليس ندخلوا فوق تنوقاو محسنين لابسين شلال ورزز هكو فوق تنوقاو ما طارقين لك الموسيقى وما كاين لك عادي في ديال السيزات دي ستة وبيديرو ونحو عندنا شي نويويرات وين ضربوا الرش وين صغاريت وين صلات علمي هاو داخلين كانوا يهبطونا فوق الطنق تيحبوا عندنا وردونا انا ماشي خطفوني ثلاثة ديال العيالات شي معنى كنمشي فيها عاود ديجا مديتي واعرينا واعرينا تزين انا تزين عندي تساور التساور ديالنا في جي كلهم كانوا ديالي ايه خطفوني تمشي فيها شوي انا مشيت غادي نجوج بجامع الحضاريه ديال روما عيا في يا الشيخ نقدم سوا ومعايا ايمانهم ابدا نعقب البلاد عقب نسلم على اللقاط ولا عندها لا عندها تجوج في روما تاخذ مراه ما واش باش تعقل عليها العيالات كلهم واحدة باش تعقل عليها ها وهات هات الجبوش دي بها كاع يا كدير مع الديوانة دونا وفي ندير لايك سيربوستا خيار واحدة سيربوستا قلت لكم راني شي بيفهم وقول تبقوش تحكروا عليا الله يرضيك بلي نقول لكم شي حاجة طيقوا معلوك هذا عندي واحد معلوك كده طلع لي شي ده ارقبت ال 12 طيح مع الفيلبو ونور يضرب كميرة بزيتا وبرق ديال القهوة وقول لك هذا فطور شو من المعلومة صاحب لي معاود احمد وقال يمشي للدار البيضاء يشريوا هذا العجب اللي يقولوا ليه الحشيش كيهني ما ما الطفله المنايه هذه ها بدل ساعه اخرى ما نقول والو حلت البوصه انا اسمي بدل ما نقول جيبوه داري ولد احمد البارح هو بعلوك عندي ورا الشاقه ديال ابراهيم
جيتي يا ولدي حمد تكرمل تخدم في البحيره خليتي على الخط ودزتي تكرمل في الشاطئ. تجاو لي الجدارميه شبعوا عمود. دابا كيتماراش الرموج راه سير يطلق فيها سمحوا لي انا ندوش عليا انا راه درك مشيت خلص البوسطة انا باش يعرفوني في البوسطة انا راه كلشي مشى لا مدايا لا وراء لا محزنون باش يعرفوني. ها باش يعرفوني هاي ها الضربة هادي فينا ها لا ندوش هذا راه كنا ناكلو فيه نشربو فيه كل ماجيك هذا كل ماجيك حطو بيروار كنا دايرين Carrefour des Arts et Madame Alaoui. Oui.